ايندي آ مديني وڃي ديدار ڪيون اڄ مديني جا والي اڄ تنهنجو ٻچڙو حسين اجازت ٿو گهري نانا اجازت ڏي ته تنهنجي مديني کي ڇڏي ڪربلا ڏي وڃان. الله اڪبر. آزاد رونجو ميار کان. منهنجا دوست جيڪڏهن هتي مان مري پوان ته ڪيڏو به منهنجو دوست علي حيدر آ جيڪڏهن نه منهنجي ڳوٺ فون ڪري ته فقير مري ويو آ پر اسان هيترا فقير جا عاشق آهون هتي دفن ڪنداسين ته منهنجي امڙ چوندي خبردار ٿيجو سيڊيون توهان ٻڌو منهنجو ٻچڙو منهنجي ڀر ۾ اچي. ڀائر چوندا اسان جو ٻچڙو اسان وٽ اچي. ڪهڙي اما آهي جيڪا چوندي ته منهنجو ٻچڙو مون وٽ نه اچي. ڪهڙو بابو آ جيڪو چوندو ته منهنجو ٻچڙو مون وٽ نه اچي. دنيا ۾ اهڙو ڪو به بابو ڪو نه ملندو سوا علي المرتضيٰ جي. دنيا ۾ اهڙو نانو ڪونه ملندو سوا محبوب مصطفيٰ جي، دنيا ۾ اهڙي امڙ ڪونه ملندي سوا فاطمة الزهرا جي، جيڪا چوي ته منهنجا مولا سڀ ڪجهه قبول آ مگر منهنجي ناني نبي پاڪ جي دين جي پارت اٿئي. منهنجو دلبر حسين پنهنجي ناني نبي پاڪ جي روضي تان موڪلائي پنهنجي امڙ ڏي ويو آ، پنهنجي امڙ جي مزار تي. مون کان نٿو پڄي منهنجا دوست اهو قصو بيان ڪري سگهان. ڇو ته منهنجي محبوب مديني جي مير هڪ هڪ صحابيء کي ٻڌايو ته هي منهنجو ٻچڙو حسين ڪربلا ۾ شهيد ٿيندو. منهنجي اما خاتون جنت، منهنجي سهڻي علي المرتضيٰ شير خدا هڪ هڪ کي ٻڌايو هو، ڪيترن صحابين کي خبر هئي، ان حد تائين جو حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه جڏهن منهنجي محبوب مديني واري گهوٽ جي پاڪ زبان مان اها حديث ٻڌي جو منهنجي محبوب مديني جي سائينء فرمايو هو ته سن 61 هجري ٿيندي، ڪميڻا ڪميڻا تخت تي ويهندا، جيڪي منهنجي ٻچڙن جي خون ۾ پنهنجا هٿ رڱيندا، خدا جو قسم ابو هريره زارو قطار روئي دعا گهرندو هو، او منهنجا مولا، او منهنجا مولا، سن 61 هجريء کان اڳ ۾ مون کي پاڻ ڏي گهرائجان، اهي ڏينهن نه ڏسان. اهي بي حياء انسان نه ڏسان منهنجا مولا جيڪي منهنجي محبوب جي ٻچڙن جي خون ۾ پنهنجا هٿ رڱيندا. منهنجي محبوب جي صحابه دعائون گهريون. دوست ڳالهه مان ڳالهه نڪرندي ويندي رات گذري ويندي. هي اندر ڀريو پيو آ منهنجا دوست عزيز. منهنجو دلبر علي المرتضيٰ شير خدا. مسجد نبوي مان ٻاهر نڪتا، سهڻو حسن و حسين گڏ نڪتا، پاڻ فرمايو ٻچا توهان موٽي هلو، پاڻ پنهنجي غلام قمبر کي فرمايو ته مون سان گڏ هل، جيئن جو مديني جي گليء ۾ اڳتي آيا، ٻه ڀائر پاڻ ۾ هڪڙي اٺ جي مهار ۾ هٿ وجهي وڙهن ٿا پيا. هڪڙو ڀاء ٿو چوي ته منهنجو ٺاهه، ٻيو ڀاء ٿو چوي ته منهنجو ٺاهه. ڀائر پاڻ ۾ وڙهن ٿا پيا، ماڻهو گڏ ٿي ويا. سامهون علي المرتضيٰ قمبر سان غلام سان گڏ اچي رهيو آ. ماڻهن ڏٺو ته علي المرتضيٰ اچي رهيو آ. پاڻ انهن ماڻهن چيو ته خبردار ٿيو جهيڙو ڇڏيو توهان جو فيصلو علي المرتضيٰ سهڻو فرمائيندو. سهڻو علي المرتضيٰ جيئن پهتو جيڪو نقلي وارثي پيو ڪري ان کي ٻانهن کان وٺي پري ڪيائون جيڪو اصلي وارث هيو ان جي ٻانهن ۾ هٿ وجهي فرمايائون ٻچا ڏيو خبر ڇا تي جهيڙو آ سائين اسان ٻه ڀائر آهيون. هو چوي ٿو اٺ منهنجو آ، مان چوان ٿو اٺ منهنجو آ، دلبر علي المرتضيٰ جنهن جو اصلي اٺ هيو ان کي فرمايو ته تو وٽ دليل ڪهڙو آ ته هي اٺ تنهنجو آ. غور سان ٻڌجو ادا، اڄ هي فقيري عشق جون ڳالهيون، اڄ لنبي تقرير ناهي. ان شخص چيو، روئي منهنجا سائين، ٻيو ته مون وٽ دليل ڪونهي ڪو، مگر هن اٺ کي هينئر جو هينئر ذبح ڪيو، ان اٺ جو جگر ڪڍو، ان جگر ۾ جيڪڏهن زخم جو نشان هجي ته اٺ منهنجو آ، جيڪڏهن اٺ جي جگر ۾ زخم جو نشان نه هجي ته اٺ منهنجي ڀاء جو آ. علي المرتضيٰ حڪم ڪيو، او قمبر! جي منهنجا آقا رهبر! دير نه ڪر هن اٺ کي ذبح ڪرايو. اٺ ذبح ٿي ويو آ. راز جي ڳالهه آ. عاشق ان راز کي سمجهندا ته سهڻي علي المرتضيٰ جهڙي جوان اٺ ذبح ڇو پئي ڪرايو؟ ڪيڏو وڏو راز هيو. خدا پنهنجي قدرت ڪيئن ڏيکاري رهيو آ. اٺ ذبح ٿي ويو آ، جگر ڪڍو. جڏهن جگر ڪڍيو ويو، ان جگر ۾ ننڍڙو زخم نه هيو، مگر هيڏو وڏو ڪارو داغ موجود آ. علي المرتضيٰ شير خدا نهاري ان نوجوان کي چيو، ڏي خبر، توکي ڪيئن خبر پئي؟ توکي ڪيئن خبر پئي ته هن اٺ جي جگر ۾ زخم آ؟ اهو ته ممڪن آ جو تون چوين ته اٺ منهنجو آ، اهو ته ٺيڪ آ، مگر توکي اها ڪيئن خبر پئي ته هن اٺ جي جگر ۾ زخم آ؟ ايڏي دعويٰ سان تو چيو. ان نوجوان جواب ڏنو آ، او منهنجا سهڻا علي المرتضيٰ، ٻي ته خبر ڪانه هئي، هي منهنجو اٺ آ، هن جو هڪڙو ٻچڙو هيو، جيڪو ڏاڍو سهڻو هيو، اچانڪ ڪري پيو، بيمار ٿيو، جيئن جو مان آيس، منهنجي گهر واريء ڳالهه ڪئي ته هي ٻچڙو ڪري پيو آ اٺ جو، مون دير ڪونه ڪئي، مان ڪاتي کڻي ان ٻچڙي کي جو ذبح ڪيو، جيئن جو منهنجو بابو آيو، مون کي گلي کان وٺي ٻه چماٽون هڻي ڪري چيائين ظالم تو ظلم ڪري ڇڏيو. عرض ڪيم بابا مون ڪهڙو ظلم ڪيو آ، هي اٺ جو ٻچڙو ڪري پيو هو، ذبح نه ڪيان ها ته مري وڃي ها، مگر منهنجي بابا چيو او ظالما! ٻچڙي کي ته ذبح ڪيئي، مگر اهو ڪو نه نهاريئي ته سامهون ان جو پيء اٺ بيٺو آ. او منهنجا دلبر علي! مون بابا کي چيو ته بابا! اٺ ته جانور آ، ان کي ڪهڙي خبر؟ منهنجي بابا چيو ياد رکي ڇڏجان، جانورن کي به ٻچا پيارا هوندا هن. ان جي سامهون تو ان جي ٻچي کي ذبح ڪيو آ، ان جي جگر ۾ جڏهن به ذبح ڪندين، ان جي جگر ۾ داغ هوندو، بابي جي سامهون ٻچو ڪسي وڃي، اهو ڀلي جانور جو ٻچو هجي، بابي جي جگر تي داغ ٿيندو آ، جيئن ان نوجوان اها ڳالهه ڪئي، منهنجي علي المرتضيٰ شير خدا جي اکڙين ۾ پاڻي اچي ويو. پاڻ فرمايو دير نه ڪيو منهنجي حسين کي سڏ ڪيو. الله اڪبر منهنجي سهڻي علي المرتضيٰ فرمايو منهنجي ٻچڙي حسين کي سڏ ڪيو. علي المرتضيٰ بيٺو آ، دلبر حسين ڊوڙندو آيو، جيئن آيو آ منهنجي علي المرتضيٰ ان جي سيني کي چمڻ شروع ڪيو. ماڻهن چيو، سهڻا علي! ڳالهه ته اٺ جي هئي، هتي دلبر حسين جو سينو ڇو ٿو چمي، اکڙيون نه ٿو چمي، دنيا اکڙيون ٻچي جون چمندي آ، دنيا ڳل ٻچي جا چمندي آ، دنيا پيشانيون ٻچي جون چمندي آ، او سهڻا علي! تون دلبر حسين جو سينو جگر ڇو ٿو چمي؟ منهنجي دلبر عليء فرمايو هو، جيڪڏهن هڪڙي اٺ جي سامهون ان جو ٻچڙو ذبح ڪيو ويو آ، ان جي سالن کان پوء به ان جي جگر مان داغ نه ٿو لهي، ڪربلا جي ميدان جي اندر هن منهنجي ٻچڙي حسين جي سامهون هڪڙو نه پر 71 جوان شهيد. منهنجا دلبر دوست، اها ڳالهه لڪل نه هئي. هيء ڳالهه ڇپيل نه هئي، هي راز هيو. هڪڙو بابو پنهنجي ٻچي جو سينو چمي چوي ٿو ته جيڪڏهن هڪڙو جانور اٺ، اٺ جي سامهون ان جي ٻچي کي ذبح ڪيو ته ان جي جگر جي داغ ٿي ٿو بيهي. پاڻ فرمايو مان پنهنجي حسين جو سينو ان ڪري ٿو چمان جو 71 داغ منهنجي هن ٻچڙي جي سيني ۾ ٿيندا. هڪ هڪ ٻچڙو هي منهنجو پنهنجي هٿن سان موڪليندو، نه رڳي موڪليندو ويندو، پر وري انهن جا لاش به هن پنهنجي مٺڙي ڪلهڙي تي کڻي وري پنهنجي خيمن جي آڏو اچي رکندو. ته منهنجا دوستو شهادت حسين ڪو لڪيل ڇپيل واقعو ناهي يا هي ڪو اتفاقي واقعو ناهي، شهادت حسين. هي اهو خدا جو نظام قدرتي خداوندي هئي، جيڪو الله جي ذات بابرڪات منهنجي محبوب مصطفيٰ کي ٻڌايو، منهنجي محبوب مصطفيٰ صلّي الله عليه واٰله وسلّم پنهنجي صحابه کي ٻڌايو، پنهنجي ٻچڙن کي ٻڌايو ته هيئن ٿيڻو آ، هيئن ٿيڻو آ، هيئن ٿيڻو آ. او منهنجا دوست عزيز! غور ڪر ايمان وارا نوجوان تون غور ڪر تنهنجي آڏو جيڪڏهن ڪو فلم جو سين هلي ٿو ته تنهنجي اندر جي اڪير وڌي ٿي وڃي ليڪن منهنجي حسين جو ذڪر هلي ته تنهنجي اوٻاسي هلي ان اوٻاسيء تنهنجي ثابت ڪيو ته تنهنجي اندر ۾ اڃا منهنجي پنهل جو پيار پهتو ئي ڪونهي. ايندي آ مديني وڃي ديدار ڪيون اڄ مديني جا والي اڄ تنهنجو ٻچڙو حسين اجازت ٿو گهري نانا اجازت ڏي ته تنهنجي مديني کي ڇڏي ڪربلا ڏي وڃان. الله اڪبر منهنجا دوست جيڪڏهن.